سلام ءُ دروت سنگتاں، ہر جاگہ ءَ وش بات ءُ سلامت بات ء۔ اچھا، مرچیگیں مئے اے سبق ءِ یا درونت ءِ یا ٹیوٹوریل ءِ مقصد اش انت کہ ما ان پیج ءِ مواداں، ان پیج ءَ کہ ہرچی ما نبشتہ کتا، آہاں ما ورڈ ءِ توکا چتو آورت کت کنیں۔ اے گیشتر ہمانی واسطہ فائدہ مند بیتیں کہ آہاں پیسرا ان پیج ءِ تہا بازیں چیزے نبشتہ کتا، چوشکہ مئے ادارہاں، پبلشراں یا ہما رائٹر کہ آہاں چہ وتی نیمگا کتاب وتی وت کمپوز کتگاں، آہانی بازیں موادے، ٹیکسٹے کہ ہستیں آ ان پیج ءِ تہا ایں۔ بوت کت کن ان پیج اے کوہنیں ورژن ایں، 2012 منی کرا کہ ہستیں، اے نشان شما درستاں دیستا۔ یا کہ ان پیج اے ورژن کہ پروفیشنل ورژن ایں، اے دوئینانی توکا بہ بنتیں، اے دوئینانی توکا کسانیں فرقے ہستیں۔ اگاں تئی ٹیکسٹ کوہنیں ان پیج تہا ایں، مطلب یونیکوڈ والا ان پیج نہ ایں، آئی ءِ ٹیکسٹ ڈائریکٹ ورڈ ءِ توکا نہ روتیں۔ مثال ءِ برا مئے کرا ما پہ درور یک چی ایر کتا۔ ملا مراد ءِ کتاب منی کرا ایں، C11۔ مرچی ہمے کتاب ءَ را کنورٹ کنیں چاریں۔ نوں مثال ءِ برا اے ان پیج مئے کرا ہستیں، ان پیج 2012، ما ایشی ءَ پچ کناں۔ ان پیج 2012 ءِ تہا اگاں ما برواں نوں ہمے فائل ءَ پچ بکناں۔ یک چیزے یاد بدارے کہ اگاں تئی کرا کوہنیں ان پیج انسٹال نہ ایں، او تئی کرا کوہنیں ان پیج فائلے ہستیں، تو آئی ءَ اگاں ڈائریکٹ ڈبل کلک بکنے، گڑا نوکیں ان پیج گوما پچ بیتیں۔ و نوکیں ان پیج گوما پچ بوگا آ وتی کوہنیں سیٹنگ وغیرہ درساں یلہ داں۔ بلے اگاں تو کوہنیں ان پیج ءِ توکا پچ کنگ لوٹے، گڑا یک برے ترا ان پیج ءِ جند پچ کنگی، پدا ہمائی ءِ تہا روگی نوں اے فائل پچ کنگی۔ اے ان پیج انگا پچ بوگا ایں۔ پچ بو نوں۔ خیر، صبر کنیں۔ نوں دو طریقہ ہستیں چنا ایشانی کنورٹ کنگے۔ من شروع چنا آئی پیش دارگ لوٹگا ایں کہ اگاں کوہنیں ان پیج ءِ توکا ٹیکسٹ ہستیں، آ ڈائریکٹ ایم ایس ورڈ ءَ کاپی پیسٹ نہ بیتیں۔ و نوکیں ان پیج مطلب پروفیشنل ورژن ءِ کہ ٹیکسٹ ایں، آ کاپی پیسٹ بی، بلے گوں لہتیں سر پراں کاپی پیسٹ بی، ہمزہ زبر، ہمزہ زیر، ہمزہ پیش و دگہ لہتیں سمبل ہستاں کہ آ خراب باں۔ ایشی ءَ مارا سوکی کتا۔ شر۔ تنا وھدی گانا ءَ گوش دارے گڑا تکے پچ بہ بی۔ ہمے واسطہ ما ترا یلہ دے۔ تیوگیں مردم بزگ کتگاں۔ برے تو کریک بے، برے تو کریش بے، برے تئی فائل کرپٹ باں۔ اچھا۔ اوکے کن۔ اچھا، نوں ما ادا رویں فائل ءِ تہا اوپن کنیں او وتی فائل ءَ زوریں۔ فائل مئے ادا C11 ءِ کاپی ءَ ما زوراں۔ نوں کہ شما اوپن کناں، اے چوشکہ ہمے ان پیج ءِ جند ءِ فائل ایں، ادا اے شری ءِ سرا اوپن بیتیں۔ ایشی ءِ تہا ہچ مسئلہ نہیں، ما ایشی ءَ اگاں ٹیکسٹ ءَ کاراں بچاراں۔ ایشی ءِ تہا ہچ جنجال نیستیں، مات ءِ نام ءَ یا کہ ٹیکسٹ برابر ایں۔ بلے اگاں تو ہمے وڑیں ٹیکسٹے، مثال ءِ ہبر ءَ ما اے ٹیکسٹ ءَ ادا کاپی کنگ بلوٹاں، اوکے، ما ایشرا گوشاں ورڈ ءِ تہا اے بروتیں۔ تو کاپی کنے، ادا ایم ایس ورڈ ءَ ما فائلے زو، ایشرا رائٹ سائیڈ ءَ بریں، ادا بلوچی نستعلیق ءَ زوراں، رائٹ کلک، پیسٹ کنے، اے چوشیں چیزاں کاہاں۔ ہما انگلش لبز شر اتکہ، باقی درا ہراباں۔ تو اے رنگا کوہنیں ان پیج ءِ ٹیکسٹ ڈائریکٹ نوک ایم ایس ورڈ ءَ نئیتیں۔ اش طریقہ اش بیتیں کہ ما اشارا بند کنیں، اشی ضرورت نہیں۔ نوکیں ان پیج ءِ تہا مطلب پروفیشنل ورژن ءِ تہا۔ اے پروفیشنل ورژن ءِ۔ ہمے فائل کہ کوہنیں ان پیج ءِ، اے مارا پروفیشنل ورژن ءِ تہا پچ کنگی ایں۔ یا تو ایشیں کہ کوہنیں ان پیج ءِ جند ءَ انسٹال مکن، آ فائل ءَ ڈبل کلک بکن، ہمیشی گوں پچ بی۔ بلے بہتر ہمیشیں کہ ان پیج ءِ جند ءَ پچ کن و پدا ہمے فائل ءِ تہا برو اوپن کن، ہمے فائل ءَ بیار۔ اے دگہ گھنٹہ ءِ وجہ۔ اچھا، شکر ہے۔ اوپن۔ ادا ما کایاں۔ Study work. ادا ما C11 copy pitch کناں۔ اچھا، نوں چوش کہ اے ان پیج فائل نہ ایں، پمشکا مئے کرا اے ایرر، اے بلکیں وارننگ یا کہ انفارمیشن دیگا ایں کہ فونٹ سبسٹیٹیوٹ کنگی ایں، فلانا فلانا۔ ایشی بس اوکے کنے۔ ادا ہوں کہتے ہیں کہ this document has been composed in older version of InPage۔ ٹھیک ہے، مارا معلوم ہے۔ اوکے کا۔ اچھا، نوں ادا کہ ما اتکگاں، ما ایشاں بچاراں، اے برباد ایں۔ لہتیں ہمزہ زیر شر، لہتیں چوشاں، لہتیں چوشاں۔ ما ادا بیایاں، ادا اندازہ جت کت کنے کہ ٹیکسٹ چطور بوتگاں۔ ہما ٹیکسٹانی کہ تہا ہمزہ زیر زبر، ما ایش بازیں اینگو آنگو ہمزہ پیش وغیرہ سرینتگاں۔ نوں دگہ ہچ کنگی نہ، ہمے ٹیکسٹ درا زورگی آں، کاپی کنگی آں، ورڈ ءِ تہا پیسٹ کنگی آں۔ اچھا، یک چیزے یاد بداریت، ہر ہما کتاب کہ آ تچکا تچک ٹیکسٹ آں، مطلب دگہ ایشانا ڈبہ و کار اینگو آنگو نہ بنائینتا، آہاں تو سلیکٹ آل کنے، بزاں control A، control A select all, control C copy, ورڈ ءِ تہا رئے پیسٹ کنے۔ بلے یک دگہ مسئلہ استیں۔ بازیں انچیں کتاباں کہ اگاں آہانی توکا ڈیزائننگ و کار کتا، خاص کر ہما کتاب کہ تو تاکبند وغیرہ، تاکبندانی توکا گیشتری وڑیں ڈبہ بنائینتا و پدا شعرے لکھتا۔ و اے ڈبہ ءِ توکا اگاں من چیزے نبشتہ بکناں، بازیں شعر، بازیں کوٹیشن و کار ما کہ تاکبندانی تہا، رسالانی توکا کتگاں، اے ان پیج ءِ توکا ہمے وڑ ڈیزائن کتگاں۔ نوں کہ تو ایشرا کنٹرول اے کنے سلیکٹ آل، اے ٹیکسٹ نہ رو انگو۔ ان پیج ءِ توکا ایشی چوشیں طریقہ نے کہ تو اے درساں یک جاگہ سلیکٹ بکنے۔ اے تیوگا ترا یک پہ یک برگ لوٹاں۔ نوں ہما کتاب کہ تچکا تچکاں، آہانی کاپی کنگ و زورگ آسان ایں۔ ایشاں کنٹرول اے کن، سلیکٹ آل، کنٹرول سی کاپی، بیا ایم ایس ورڈ ءِ تہا۔ ایم ایس ورڈ ءِ تہا فائل ءَ بزور، ادا فونٹ ءَ سیٹ کن، 16 یا 18 ءِ کچا، بلوچی نستعلیق ءَ سلیکٹ کن، او ایشرا بیار رائٹ ءَ، ایشرا بکن جسٹیفائی، ایشرا بکن پیسٹ، کنٹرول وی۔ پیسٹ کت، مئے تیوگیں کتاب ادا اتکا۔ نوں اے کتاب ءَ را کتابی رنگ ءَ سیٹنگ کنگ ءَ پیسر درساں چہ ضروری تریں کار ایش انت کہ ہمے کہ ہمزہ زبر، ہمزہ زیر، پیش درا ہراب آں، اے مارا شر کنگی آں۔ نوں ظاہریں گپے کہ یک پہ یک ءَ اے کار ءِ کنگ و عذابے بی کہ ما گرداں بکناں، نوں اے کار ءَ بکناں۔ تو ما اے کار ءَ چوش نہ کناں۔ ایشی شرتریں طریقہ ہمیش انت کہ دو شارٹ کٹ کی آں سکگی آں۔ یکے کنٹرول ایف ایں، مطلب فائنڈ کنگ، او یکے کنٹرول ایچ ایں، ریپلیس کنگ واسطہ۔ کنٹرول ایف ءَ ما جناں فائنڈ۔ Find what? نوں یک چیزے ادا زانگی ایں کہ ان پیج ءِ تہا ہمزہ پیش تو چون جتا، ہمزہ زیر چون جتا۔ ایم ایس ورڈ ءِ تہا چینج ایں او ان پیج ءِ تہا چینج ایں۔ ان پیج ءِ تہا نہ ہمزہ یو ءِ گوما لگتا، ورڈ ءِ تہا شفٹ ءِ گوما لگی۔ نوں مثال ءِ برا ما ادا گوشاں پہ فائنڈ کننی ہمزہ، ایشی درائیں ہمزہ پٹتاں۔ شفٹ ءِ گوما زیرا جناں، ایشی درائیں ہمزہ زیر پٹتگاں۔ چکساں، تھری آف this. ادا ما بیاہاں بچارانی۔ ایشاں۔ نوں ہمزہ زیر ایشیں کہ اے ترس ءِ گوما یک جاگہ لکھتا، او ایشی گوما ہوار بوتا۔ ادا اے حساب ءَ ہواریں۔ تو زانگ بی کہ مئے کرا 771 ہمزہ زیر اَں۔ ادا کہ تو ایشرا فائنڈ کت، تو زانے کہ واقعی ہمیش ایں، گڑا ہمے ٹیم ءَ کنٹرول ایچ ءَ بجاں۔ کنٹرول ایچ، ادا بیا control H. Control H, find what? Find ہمزہ زیر۔ ریپلیس ود what? ہمزہ زیر ءَ گوں ہمزہ زیر ءَ مٹ کن، بلے شریں ہمزہ زیر۔ شفٹ یو، شفٹ زیر۔ لیس دین سائن، شفٹ لیس دین سائن زیر ءِ واسطہ۔ ما فائل ءِ شروع ءَ کائیں، ادا کلک کے بجن ڈنا، کنٹرول ءِ بٹن ءَ بدار، ہوم ءَ بجن، اے کہتے ہیں شروع ءَ چے۔ اچھا، نوں ما گوشاں فائنڈ نیکسٹ۔ اولی کجام ایں؟ ایشیں۔ کس بے نبشتہ کارے جستا۔ ایشی ما کناں ریپلیس۔ نوں تو بچارے کہ واقعی شر کنگا انت۔ ریپلیس، اے ہم شر ایں۔ ریپلیس، اے ہم شر ایں۔ Replace, replace, replace. 771 ریپلیس ہم جنگ نبی۔ ریپلیس آل کن۔ ٹھیک ایں، اے رنگ ءَ ما وتی ہمزہ زیر شر کتاں۔ ہمے حساب ءَ تو ہمزہ زبر سمپل یو ایں، شفٹ ءَ دارے، زبر ءَ جنے، برز برز ءَ برو فائنڈ ءَ، کنٹرول ہوم ءَ بجن برز ءَ روتیں، فائنڈ نیکسٹ۔ بے جستا واقعی ہمزہ زبرے پٹتگی۔ چی گوں مٹ کنگی؟ ما ایشی مٹ کناں۔ شفٹ یو، شفٹ زبر۔ ایشرا ما کناں ریپلیس۔ بے جستا اے برابر ایں۔ ریپلیس۔ مات ءِ نام ءَ اے ہم برابر۔ ہمے حساب ءَ کہ وت ایشاں شر کنان کن، گڑا ما ریپلیس آل کناں۔ 2010 ریپلیسمنٹ۔ شکریں ہمے ریپلیس آل ہستیں۔ اے بوت۔ اچھا، ہمزہ پیش ءِ واسطہ دو چیاں۔ ان پیج ءِ تہا ما ہمزہ پیشانا کوہنیں ان پیج کہ بوتا، آئیگی تہا ہمزہ یک پیشے بس نہ بوت، یک پیشے ما جتا ہمزہ ءِ گوما لچتا، دومی پیش جتا ہمزہ ءِ ہما پیش ءِ سربرا اتکا۔ نوں بوت کت کن کہ ادا ہمے رنگیں ڈبل ہمزہ پیش بہ بیتیں۔ نوں ما ادا ہمزہ یو بزاں، شفٹ پی ایشی ءَ پٹاں۔ تو برز برزا کہ روئے او فائنڈ کنے، اے ہمزہ پیشی، بلے ڈبل ایں یا سنگل ایں، چارنے۔ ایشرا مٹ بکن گوں شفٹ یو، شفٹ پی، ریپلیس۔ برزا رواں، ایشرا بچاراں کہ شر کوئی نہ۔ او، اے برابر ایں۔ فائنڈ نیکسٹ، چپ و راست۔ ریپلیس، چپ و راست بچار۔ برابر۔ ہمے حساب ایشاں بکن ریپلیس آل۔ 1131 ہمزہ پیش۔ آبی یک والا، دو والا چاراں۔ ہمزہ ڈبل پیش، دو رندا شفٹ پی، شفٹ پی، شفٹ پی۔ برز برز ءَ بیا، ادا کنٹرول ہوم ءَ جنے، فائنڈ نیکسٹ، ایشی وڑیں نیست ایں۔ بس ٹھیک ایں گڑا۔ اچھا، ادا ما نوں، ادا من نام ایشی ءَ رپتا۔ ایشی ءَ۔ اچھا۔ نوں ایشی ءِ تہا بنداتی سیٹنگ و ہمیش اَنت کہ ہمزہ پیش، ہمزہ زبر، ہمزہ زیر، نوں اے کمو گہتریں کہ واقعی شے بلوچی آں۔ نوں دگہ چی بوت کت کن کہ ہراب بہ باں۔ ایشی واسطہ یک دو پیج ءِ توکا تو روان کن ئے تو زانے کہ کجام چیز سرتگاں۔ اے یک مسئلہ اے۔ ادا ما بچاراں تہ ما دیست کنیں کہ آزمانکاں چہ دیما ایں۔ مطلب نون گناہ پد ایشی گوما لچتا۔ چوشیں۔ اسپیس کہ مدیاں نی اے شر بی۔ بلے نوں بارے چنکا نون گناہ ایشی انچو کتا۔ ایشی واسطہ مارا کمو انگا چارگی کہ چوشیں چیز بارے ہستے نا۔ There are too many spellings. ٹھیک ہے بھائی، مئے اسپیلنگ تو کجا گپت کنے؟ اے رنگیں۔ اچھا، اے نوں چون زانگ بیتیں کہ ما نون غنہ چنکس خراب کتا، بوت کت کاں۔ اچھا، نوں ایشی طریقہ ظاہر ہے ہستیں، ایشی طریقہ اے بیتیں کہ ما ادا شفٹ یو ءَ جناں، نون غنہ ءَ پٹاں۔ اے درا نون غنہ ہاں، ایش اے آزمانکاں چا، اے خراب ہیں۔ او ادا شر آں، اے شر آں۔ ادا چہ اے خراب ہیں، دم برتگیں۔ نوں ما زانت کت نہ کناں کہ چنکس شر چنکا ہراب، بلے ظاہر ہیں لہتیں ہراب بی، مثلا دامناں گوں وت، دامناں گوں مکساں بو کشان ات، اے ہم خراب ہیں۔ دراہیں طریقہ ایش ہیں کہ نوں مارا کنگی اے شر۔ کنٹرول ایچ ءَ بجاں۔ مطلب مارا ہر نون غنہ پد اسپیس دیگی۔ گڑا اے نون غنہ ایں۔ ادا ما گوشاں نون غنہ بلک، نون غنہ را گوں نون غنہ اسپیس مٹ کن، اسپیس بٹنے بدے۔ نوں ما رواں برزا، فائنڈ نیکسٹ۔ ادا ما اگہ اسپیس بدیاں نی فرق نہ کن۔ ما شر ریپلیس کناں۔ ریپلیس۔ نون غنہ پد اسپیس پیداک ایں، اے ٹیکسٹ ءِ توکا چوشیں فرقے نہ ایت خاصیں۔ ایشاں ریپلیس آل کن۔ نون غنہ گوں نون غنہ۔ تئی کہ درائیں ہرچی کہ نون غنہ ہاں، آہانی دیما اگاں ٹیکسٹ بیتیں آ خراب نہ بیتیں۔ اے برابر باں۔ ایشی ءِ گیشتر کار ہمیشاں ہمے رنگ ءَ بنتیں کہ ما وتی ٹیکسٹاناں چتو شر کنیں۔ بوت کن لہتیں انچیں کار بہ بنت کہ آ ترا یک رنگ کنگی آں یا لہتیں انچیں لبز آں کہ ترا یک رنگ کنگی آں، آہانی واسطہ ہم تو اے ریپلیس و فائنڈ و ریپلیس آپشن استعمال کت کنے۔ مثال ءِ ہبرا ہمے ٹیکسٹ ءِ توکا اگاں ما پٹگ بلوٹاں کہ منا چنکا رندا اے رنگ ءَ نبشتہ بوتا۔ منا گوں ہمزہ زبرا۔ چنکساں؟ 61 منا ہاں اے رنگ ءَ۔ بلے میم نون الف نا اگاں ما بچاراں، 152 رندا میم نون الف نا ءَ گوں ما لکھتا۔ نوں ظاہر ہے ایشان توکا تو بایدیں یکے بزورے، بلے اے ہم منا ایں۔ منا گوں میم الف، میم نون زبرے گوں مٹ کنے، گڑا ایشی بھی مٹ کن۔ گڑا بہتر ہمیش کہ ما میم نون اے زبر ایشیں۔ ایشارا مٹ بکناں، ادا بیا کنٹرول ایچ، ایشارا مٹ بکن گوں منا۔ اے رنگا۔ برو برز برزا، اے سرا تا فائنڈ کناں بکن۔ ایشیں ریپلیس، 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 ریپلیس آل۔ 58 منا مٹ کتگاں۔ ہمے حساب ءَ تو وتی ٹیکسٹ ءَ را اگاں یک رنگ کنگ لوٹے، یک حساب ءَ کنگ لوٹے، تو ایشارا اے رنگا اے آپشن ءَ را استعمال کت کنے۔ تو اے مئے طریقہ ات کہ ما ایم ایس ان پیج ءَ چہ ایم ایس ورڈ ءَ وتی ٹیکسٹاناں چون آورت کت کنیں۔ باقی ایشارا پکا کنگ ءِ واسطہ کہ واقعی شر کتگاں نہ کتگاں، یک دو پیج بوانے، بچارے، وتی ٹیکسٹ ءَ کنورٹ کنگ ءَ پد و پدا ایشارا سیٹنگ بکنے۔ سیٹنگ کنگ ءِ واسطہ دیمتر ما شمارا گوشان کناں کہ ہمے ایشارا ما چون شر کت کناں، چون سیٹ کت کناں۔ فی الحال مرچیگیں واسطہ ہمیکا بس ایں۔ ہر جاگہ ءَ سلامت باتے، وش باتے، زندگ باتے۔